اپنے ٹرے دی قبولیت واسطے بھی صلوات معصوم فرمیندن جڑا بندہ ساری ذات تے کھلے دل نال صلوات پڑھے اندر رزق وچ کمی نہیں آندی اونچی صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتٰ تسکنہ ارضک طوعًا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحقی جدتک سیدہ فاطمۃ کہ ضرور بیٹھے ہو کوشش کرو متاں بی بی دی عزت تے اس تو اونچی صلوات پڑھ دی بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد و جل فرجا محمد میں مہا ملتے سر سانگوتے بسم اللہ بلوے جنہ ہے کیتی ہے انشاءاللہ اپنے کہیں گا میں چھائے نہ کرو بابا حسین دی اما تن وجر دے گئے ایک لفظ آدھا وین مکمل کرے نا جتنے مکان دی نیت بہ گئے ہو بندی تریجی ستر محسوس کرے شام دے امن نبھا کے آلیا وطن آ کھڑیے میں ادب نال پڑھے بندے دی ہائے نہیں نکلی ادب سنن والے بیٹھے ہو تے اشارے تے ہائے کر چھوڑی کر چلو میں انجا داں نسل مکا کے آلیا وطن آ کھڑیے آئے وس سے چوبے تک رہے چادر لٹا کے آلیا وطن آ کھڑی وین سمجھے وط ہے کرے نانے دی قبر تے آ کے جھن پئی قبر تے ہتھ رکھ کے پیا دیے میں مہا مل تے سر سانگو تے میرا پیا دیے نانا عرش تے ونجنا سوکھا ہے پند اوکھا شام دے امیر ہے بندہ جڑا ہے نہیں کر سکے بلو ہے بلو ہے بابا بلو ہے بابا بسم اللہ کرا ہزار دفعہ کہاں ہزار دفعہ کہاں نسنا باد ہوں تڑاکے پیا دیے نانا عرش تے ونجنا ہائے سوکھا ہے وہ شام دے راہ دا ہن سانجی ہے کرے قبر کوہان اللہ کیا دیے تیری قسم میں او بازار عبور کی تے تے جتاں ہن بدماش ز
زیادہ تیرا دین مکمل ہائیو کر ایاں وہ کیا بچی اے آن دی سلامت رہو شالا اپنے کسے غم میں چھائے نہ کرو ماں حسین دی تواڈا ٹرے قبول فرماوے اللہ بھائی علی حیدر دی محنت لنگر نیاز سیدہ بی بی دے صدقے قبول فرماوے مالک انہاں نوں نظر بد تو محفوظ فرماوے آمین آکھو سارے مالک اللہ انہ ساراں دے گھراں دی بچن دی پردن دی حفاظت فرما ذکر دا صدقہ میرا اللہ کوئی بے اولاد بیٹھے حیاتی والے ماتمی پتر عطا فرما میرا اللہ کوئی بیمار صحت عطا فرما ذکر دا صدقہ انہ ساراں نوں اس سال 14 دے زوار بنا میرا اللہ رضا بادشاہ دے حرم وچوں انہ ساراں نوں رزق وسیع عطا فرما کریم اللہ لکھن دی اک دعا اے ساڈے پردے والے وارث دا ہنے ظہور فرما اتنا نیک تے قابل بنا جو امام دے متھے لگ سکوں دعاواں دی قبولیت واسطے تھکے نوے بیٹھے تے اک صلوات پڑھو چا سارا اللہ اجازت ہے نا سر بالکل جامعہ اور مختصر جی نوکری حاضری ضروری کوئی ذاکر بن کے حاضر نہیں کھڑا تواڈا پوترا تواڈا ویرا شبیر دا سب تو چھوٹا جی مدا خان 14 دا زوار آؤ بھی سن لا پہلا جملہ جڑے حاضر بیٹھے ہو اجا مدینہ محمد مصطفیٰ دا روزہ تھوڑا جتنا فاصلے تے ہا آن دی ماں زخمی ہتھ زخمی پیشانی تے رکھ کے کھڑیا دیے سجا دے کیڑا شاہ میں انتظار نہیں کروائی فقط دو جملے سنو پرانے عزادار ماتمی بیٹھے ہو ہر لفظ تواڈے بچے نوں یاد ہے سید ساجدین نے فرمایا اماں وطن مدینہ نانے دا مدینہ نبی سنجاتا اے جنگ دے مزاجاں دا جملہ ہے جے تسا ہائے کرو تھا آلیہ ماتم کر کے ادی میں کڈاں باہر آ کے ڈٹھے بلو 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 رومن بس وچ نہیں ہائے بس وچ ہائے کرے دے روے رات شام ہو گئی ہے عزادار و ماتمیو جمعے دا دیاں جدم بھرا مرا کے آلیا وطن آ کھڑیے خطبے پڑھیندے پین امام سید ساجدین نے فرمایا بشیر جی مولا سیاہ علم ہاتھ چ رکھ جدن لوگ مسجد چو باہر آون نا ون کے چوک چ اعلان کر کے آکھ مدینے دے سردار اجڑ کے ول بلو بلو بسم اللہ کراں دو گلاں سنو تے تھیندو بسم اللہ کراں بسم اللہ کراں اللہ گواہ عزادار و ماتمیو بشیر نے سیاہ علم چایا نہیں سوچ کے آیا مولا دی قسم ہے ایتھے دل بنے دو گلاں سنو تے ایتھے بیٹھ سناواں اس تاں والے ویراں دے حوالے ممبر ماتمی عزادارو مسجد دے باہر آئے بشیر سیاہ علم سجے ہاتھ چے کالا لباس پایا ہوئے مسجدیں چ لوگ باہر آئیں جملہ سمجھائے وات ہائے کرے اعلان کر کے کھڑا دے مدینے والےو مدینے دے سردار اجڑ کے ول ہیں میں آدا او عزادار کیسا ہے جڑا ہن ہائے نہ کرے علم دی قسم بشیر دا وین نہیں مکا یار ہاں بچیاں مدینے دیاں جلدی نال بشیر دے دامن وچ ہاتھ پا کے ادین اے دسا معصومہ ول لئیے مرحبا مرحبا بھلو ہے کرنا لے اٹھائی رکھ جتا پہلے چلدا پی بسم اللہ کراں عزادار و ماتمیو اللہ گواہ ہے بچیاں وین کر کے ادین تجو اعلان کھڑا کریندے حسین دی دھی ول لئیے ایو اعلان حضرت عباس دا پتر سنے
سارے شامل ہو میں وین دے قریب آواں حضرت عباس دا پتر نا جندا عبید اللہ اعلان سن کے ویڑے چاہے حقل ماری سی دادی بزرگو تو سا ہائے کرائے دادی ام البنین اما ول لئیے نہیں تو انو سمجھ ہی نہیں آئی عبید اللہ دے کیا دے اما ول لئیے ایک شخص نام بشیر اعلان کر کے کھڑا دے مدینے دے سردار اجڑ کے ول لین دے کیا دے ہیں دادی سادے تو وڈا سردار ہی تھا کیڑ ہے اس ویلے غازی دی ماں دے کیا دیے جے سارے ول لین ون پہلے بیمار نو اطلاع دے عزادارو جدا بیمار دے کمرے چ عباس دا پتر اے قیامت دا منظر اے انہاں قدماں تے منہ رکھ کے ستی پئیے اے انج عبید اللہ مونڈے تے ہتھ رکھیا دے دھی حسین دی اکبر ول آیا اے کرو ہے بلند میں وین سناواں سجن ول اے نی ایویں اٹھیے جویں پکھی نو غز لگ دے دیکھیا دی ہیں ڈاڈی جے سارے ول ہیں میں انہاں دا استقبال کراں آخری گل سنو تے میں پہلا وین سناواں ہائے سارے کریں دے روائے عزادارو میری سین نے اجازت دیتی ہے مدت دے بعد بند 40 دروازے دیاں بیمار نے چابیاں چاہیے اس علاقے دے عزادارو جڑے چھوٹی اولاد لے ہو ہائے کرائے جڑے بے اولاد بیٹھے ہو اولاد منگ گھنائے پہلے پہلے ماں رباب دا دروازہ کھولے سی سامنے دیتھے سی بھرا اصغر دا پینگا سر تو چادر لہیے سی پینگا صاف کر کے کھڑی آدھی ہون تا بولیاں بولے دا ہو میں ماں تو اصغر انسان میں بھرا کو پینگے جی سمجھے مرحبا بھلا ہوئے وینڈ سونا لگ دے دا بھلا ہوئے ہی کرنا لے میں ماں تو اصغر انسان میں بھرا کو پینگے سمیسا عزادارو ماتمی ہو اللہ گواہ آؤ لگے ہو خان صاحب بسم اللہ کرا اتھائی میں پہلا وینڈ سنا ہوا آو انجو بھائی جان مالک زندگی دراز فرماوے دعا کرے سن میں صاحب شامل ہو سن حضور دعا فرمائے سن میں اتھائی پہلا وینڈ سنا ہوا ان میرے علی پاس سے لکھائے بھائی علی ادھر دعا فرمائے اتھائی میں ایک وینڈ سنا ہوا بسم اللہ بسم اللہ کرام عزادارو ایو جملہ ہے جس واسطے میں محنت کیتی ہے جملہ سمجھو تو اڈے مزاج جاندہ ہے دو جا دروازہ کھولے سی میرے لکھائے دو جا دروازہ کھولے سی دو پلنگ وچھائے بزرگان دے جملے میرے لکھائے دو پلنگ وچھائے دیکھ کیا دیئے ڈاڈی اتھم ہے باب حسین نو ملے سا آدھے اتھم ہے پوپی آریان نو ملے سا جڑے ہائے کر سکتے ایو مسائبے انہ دو پلنگان دے درمیان بیمار نے دو گوسیاں وچھائیں انہ ہائے کر چھڑائے عزدارو تڑھو کیا دیئے ڈاڈی اتھم ہے اکبر نو ملے سا آدھے جے پر نہیں آندہ ہویا اتھم بھر جائی نو ملے سا بھر جائی نال ملے سا اکبر نال نہ ملے مرحبا مرحبا بھلا ہوئے اسلام آدھو انہ ہائے کرنا لے بڑی قبول مجلے سے اتھائیں پہلا وینڈ بسم اللہ کرام بس ماتمی عزدارو ایڈو دائیاں کو نال لاکے اکبر دے حصے دی بھین ترے قدم چین سارے لو چھوڑ دیتن یا راہتے پیوتے پتر آکے بہ گئن عزدارو ہک دائی دے کے ادی دھی حسین دی او راہتے کوئی مسافر آئے صدقے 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 ہائے کریں دے روائے عزدارو اتھائی پہلا بھین او رستے تے کوئی مسافر آئے بیٹھے جے تو آنکھیں میں مسافر نو اٹھاواں شبیر دی دھیئی تھڑا صاحب ہر کے دیئے منہ نہیں کریں دی بے شک اٹھا پر این غریب کو جھنک نہ دے بھلو وے ہائے کرنا لے بھلو وے ہاتھ کھولو نیاز حسین جھولی پھیلاو میں تھیں بہن سنا ماں دائی کنڈا لے پاسو سجا دے آ کھڑیے اے زخمی مونڈے تے ہاتھ رکھ کے پیا دیئے مسافر او رات رو منا لا او بڑڑا او ضعیف او پردیسی میرا سلام ہوئی سجادہ دن میرا سلام دائی دی آواز آن دی مسافر رب دنائی راہ چھوڑ دنوں نہیں پتا حسین بادشاہ دی دی بیان او جنگ دے عزدارو توڑی ہائے نہیں نکلی دا سونا نا جو جیسی رتوتی سجادی حقل مار کے پیا دیر تھاک نہیں پیتا وطن صاحب کہنی دیئے مرحبا مرحبا بھلوے اے کرنا لے شرما کے نہیں رونا پتنی کے نے پاس سلال سجاد خون بیٹھا رونا ہوئے بزرگ ذاکر
پڑھ لیو دین ست دفع سجاد پوچھے ست دفع سہیں دائی جواب دیتے اور دائی دی آواز آندی مسافر رب دا نائی راہ چھوڑو ونیا پردے دار انہاں نو کھڑو من دیا تک ہوئے نہیں باقر دا بابا تڑپ کے آدے منت کرے نہ اٹھا مدت بعد اج اپنی مرضی نال بیٹھا عقل مار کے پیا دن میں آپ ہی پردے تو وڈا واقف اسے پردے نو تا میرا تو ودا رولا امت میاں دارو ہن ہائے بلند کرائے اللہ دے جہان چ پہلا تے آخری منظر بنے ہن سکا بھرا کنڈ کی تھی بیٹھے دائی جلدی نال بیمار دے کو لئیے تڑپ کے پیا دیے بیمار حسین دی دھیے میرا جملہ سمجھائے جنا ہن ماتم کرنا ہے آدھی سجاد جیسے امام دی بھینے تے کدا پیو یا بھرا کل گھر لے کے سنیا ہوئے کئے ملک دے بندے خون رو دے ہوئے نا بیمار آدھی کدا نہیں سنیا ہاتھ باد کے دائی آدھی بی بی جنوں میں اٹھا بڑ گئی او غریب رات بیٹھا رو دے بیٹھے میں ڈالا مرحبا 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 بھلوے ہائے کرنا لے بھلوے ہائے کرنا لے سارے شاملوں میں ہی کوئی سنا ماں نسلہ آباد ہوئے بس ماں سنی لدارو اکبر دی بھین ٹور پئیے سجاد دے کو چار قدم چائن باکر دا بابا تلیاں ٹیر کے اٹھ دا آئے میرے لکھائے ٹور دیوئی بھین دی کڑ دو دے کے آدے مٹھی ٹور جنوں ملن پئی ویندی او کوئی نہیں بھی آیا وہ اکبر دے ملن دی عطا گالا مرحبا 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 بھلوے ہائے کرن والے بھلوے ہائے کرن والے بھلوے میں بسم اللہ کرا عزادار ماتمی ہن کرو سوال بیمار آلیا سینڈ دو گئیے نہیں نہیں ماتمی عزادارو جلدی نال اصغر دی ماں دے کو لئیے متھے تے ہاتھ رکھ کے آدھیے بی بی او میرا سلام ہوئی ہن ایک منزل بلند کرایا رباب آدھیے میں دے سلام بیمار آدھیے ہیں بی بی تسا کتوں بیان دے ہو بی بی آدھیے شام تواڈی ہائے نہیں نکلی جدا شام دا نام آئے بیمار آدھیے بی بی شام کیوں گئی آوے اصغر دی ماں دیے میں کربلا چلو ڈیج کے شام گئی چھوٹی اولاد لے ہائے کرایا آدھیے کچھ کربلا چلو ڈیاں جیڑی اتھوں بچیاں میں شام چلو ڈی گئیاں اتھائی رنگ بدل سی مجلس دجے تسا حاضر بیٹھے ہو حقل مار کے آدھیے جیڑی شام جو بچیاں ہونے مدینے لٹی گئیاں بیمار آدھیے بی بی میرے شہر تینوں کئے لٹے دسا میں حسین دی دیاں ربا ماتم کر کے آدھیے لٹی تا گئیاں جنوں میں ملنیاں او سجڑے دی رہی او جیدے بچوں میں شام چھوڑائیاں یا حسین یا حسین بھلوے ہائے کرنا لے آخری وین باجی میرے لکھائے آخری وین بیا کرے نا دعا فرمائے اللہ گواہ ماں تمہیں عزادارو ہن دائیاں دا ہاتھ نپ کے آدھیے بیبیاں وگ جی لو انسانیاں کچھ نہیں لگدیاں میرے لکھائے جنازیاں تے ہائے نہیں کیتی نو قدم بیمار نے چائن باقر امام جلدی نال آلیہ دے کول آئے حقل مار کے آدھے لاڈیو بیمار دے قدم روک گئے حقل مار کے آدھیے چھوڑ میرا دامن تینوں نہیں پتا میں عباس دی بھدری جی ہاں باقر آدھے سجان تو عباس دی بھدری جی ہے میں تیرا بھدری جا آدھیے میرے کہڑے بھرا دا پوترے حقل مار کے آدھے میں تیرے سجادہ باقر تڑپ کے آدھیے بھاویں تیب کی اجڑ گئیاں آپ تو اللہ ہے بابا نبی آیا
کرنا چاہنا بھاج پئیے سجا دے اگو ہاتھ باد کے آ دیے معافی منگ دیا پردے بڑھا کے گزر گئی سجا دے کوئی گل نہیں موت ماریا نو کوئی نہیں سجڑے دا آدھیے کیویں سجانا وطن تو ٹریا وے گڑی والے جوان آوے کمر کیوں جھک گئی خون کیوں درون ہے بھیڑ کو ہان اللہ کے پیا دے میری اکبر کمر رت روڑ گی ہے میرا تھی گئے چما نہ دبائے دربار بسم الله.